Institut Excel. السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد اللي غادي نحاولوا نتريتيو فيه الدرس ديال لي زيكواسيون و لي زينيكواسيون. الوغ هذا الدرس هذا مقدم بالنسبه للتلاميذ ديال ثالثه اعدادي تخوازيام اني كوليج باركور انترناسيونال. دونك ان شاء الله في هذا الدرس هذا غادي نحاولوا نديروا واحد الملخص اللي غادي يكون شامل واللي غادي نشوفوا فيه جميع المحاور ديال الدرس. دونك تبع معايا باش دونك ايكواسيون انيكواسيون لي زينيكواسيون ماشي هذه اول مره غادي تشوفوا هذا الدرس هذا. دونك ديجا شفنا الدرس ديال لي زيكواسيون في ثانيه اعدادي. دونك pour un petit rappel على une équation شنو هي équation شنو هي alors une équation il a واحد المثال اللي هو بسيط par exemple 2x par exemple plus 3 est égal à 0 هذه c'est une équation alors ملي انايا نحاول انني بغيت نحل هذه ليكواسيون هذه جوستومون انا تنقلب على القيم ديال اكس اللي غادي ياخذ هاد اكس باش تكون عندي هاد ليغاليتي صحيحه جوستومون. يعني اون ايكواسيون بار ديفينيسيون هي ان انسومبل دو نومبر vérifié par x qui vérifie justement cette égalité ديال 2x plus 3 est égal à 0. يعني القيم اللي تياخذ ليها العدد اللي هو مجهول x باش تكون عندي هذه المتساويه هذه صحيحه. باغ اكزومبل هذه المعادله هذه اللي خدينا هنايا وخدينا هذا المجهول هو x. الحل ديال هذه المعادله الوحيد هو -3 sur 2. يعني x عنده قيمه وحده ولا يقدر ياخذ قيمه وحده اللي هي -3 sur 2. كيفاش؟ اذا جيت هنا نعوض عندي 2 وعوض x بلا فالور ديالو اللي هي -3 sur 2 غادي نلقى 2 fois -3 sur 2 plus 3 نشوف شحال كتساوي تكون عندي غادي تكون عندي واحد لا سامبليفيكاسيون غادي تبقى عندي -3 plus 3 اللي هي اش اللي هي 0. دونك انا جوستومون تنقلب على القيم لي فالور اللي غادي ياخذ هذا النومبر اكس باش تفيريفي عندي هاد ليغاليتي هادي ديال هاد ليكواسيون. فحنا غادي نشوف واحد المجموعه ديال المعادلات. فخصك انت تعرف كل معادله كيفاش غادي تتعامل معها. واحد المعادله باغ اكزومبل اللي فيها 2x plus 3 est égal à 0 سي تري سامبل ا ريزودر. واحد المعادله اللي فيها كسور خصك تعرف كيفاش تتعامل معها. معادله اللي فيها دي زيكس كاري خصك تعرف كيفاش تتعامل معها. دونك حنايا قبل ما نتريتيو هاد لي كا كاملون بغيتك تعرف انه لي زيكواسيون في المستوى ديال ثالثه اعدادي غادي نشوفوا جوستومون دي زيكواسيون. شوف معايا هنايا دي زيكواسيون نديرو واحد لابريفياسيون ايكواسيون un seul inconnu et première degré. شنو تعني هادشي؟ يعني حنا غادي نخدمو دي زيكواسيون اللي عندهم ان سول انكونو مجهول واحد و دو بروميير دوغري. شنو تعني كاع هادشي؟ باغ اكزومبل الا خدينا هاد المثال ديال 2x نفس المثال بلس 3 est égal à 0 هذا فيه ان سول انكونو اللي هو x. مزيان هادي سي اون ايكواسيون ا ان سول انكونو. مزيان استاذ. بروميير دوغري يعني الا جينا نشوفوا الدوغري ديال هاد اكس يعني لا بويسونس ديالو هاد اكس اس 1 على باس. دونك عندي اس 1 على بويسونس 1. دونك تنقولوا انه هاد ليكواسيون il est à un seul inconnu et du premier degré. في الدوزيام دوغري نعطيكم واحد المثال بسيط. دوزيام دوغري باغ اكزومبل نقدر ناخذ اون ايكواسيون اللي تكتب على شكل 2x كاري plus 3x moins 1 est égal à 0. هذه حتى هي معادله اللي عندها ان سول انكونو اللي هو x. عندي هنايا لو ميم انكونو اللي هو x ولكن الدوغري ديال هاد ليكواسيون سي دوغري 2 لانه الاس الاكبر بالنسبه للمجهول عندي في المعادله هو اس 2. دونك هذه تنقولوا انها دو دوغري 2. دونك هذه غادي نشوفوها ان شاء الله في الجدول المشترك وغادي نتعرفوا كيفاش غادي نقدروا نحلوا بحال هذه المعادله باستعمال المميز دلتا اللي غادي نشوفوه في الجدول المشترك. دونك نتوما في المستوى ديالكم غادي نخدموا على دي زيكواسيون ا ان سول انكونو ا بروميير دوغري.
غادي يكون عندنا واحد الحاله خاصه ديال الدوزيام دوغري، ولكن الطريقه باش نحل هذه المعادله هذه هي طريقه هي نفس الطريقه باش نحل المعادله من الدرجه الاولى. غادي نشوفوا ان كا بارتيكولي اي اون فا تريتي تو لي باراغراف اللي غادي يكون عندنا في الاول. مزيان، دونك نبدا معكم. غادي نحاول انايا نقسم هاد لا بارتي ديال لي زيكواسيون، نحاول نقسمها لستة ديال الحالات، سيكا. ستة ديال الحالات الا ضربتهم مزيان ما غاش يكون عندك باقي اشكال في لي زيكواسيون. ونبداو بالحاله الاولى. الحاله الاولى ناخذ باج جديده من الاحسن. بروميير كا، الا كانت عندي واحد ليكواسيون تكتب على الشكل ا اكس بلس بي ايكال ا زيرو. بالنسبه للحاله هاد المعادلات الريزوليسيون ديالها سهل، الحل ديالها سهل. نعطيكم مثال، عقل معايا على هادي. باغ اكزومبل هاد المعادله اللي عطيتك اللي هي نحاول نعطي معادله سهله اللي هي مثلا اكس بلس 2 ايكال ا زيرو. دونك انا باش نحل هاد المعادله هادي اكس بلس 2 ايكال ا زيرو سي تري سامبل، انه خصني يعني قبل ما نبدا في المعادله نضبط 4 ديال لي زوبيراسيون، وغادي نشرح لكم يعني منين جاونا هاد لي زوبيراسيون على باز. دونك لوبيراسيون الاولى عندي الرمز ديالو يساوي هنا. الا كان عندي واحد العدد موجب هنا باغي نحولو للطرف الاخر، خص تغير الاشاره ديالو غادي يولي عدد سالب. الا كان عندي عدد موجب بغيت نحولو للطرف الاخر تيولي عندي عدد سالب. وغادي نشرح لكم من بعد كومون سا مارش ودو فيان سيت بروبريتي. الا كان عندي عدد سالب الا حولته للطرف الاخر تيولي ان نون بوزيتيف. الا كان عندي واحد لا مولتيبليكاسيون فوا لانكونيو اللي تنقلب عليه، الا رديتو للطرف الاخر تتولي عندي ديفيزيون. والا كانت عندي ديفيزيون حتى شنو تتولي اش مولتيبليكاسيون. وغادي نشرح لكم دو فيان سيت بروبريتي. يعني 4 ديال لي زوبيراسيون الا كتغلط فيهم راه ما تقدرش تحل شي معادله كيف ما كانت، سواء في بروميير دوغري ولا في الجذر المشترك دو دوزيام دوغري. وغادي نشرح لكم دو فيان سيت بروبريتي. دونك انا جوستومون الا بغيت نحل هاد المعادله هادي سيتادير نقلب على لي فالور ديال اكس باش تكون عندي هاد ليغاليتي صحيحه، يكفي انني نعاود نرجع هاد 2 اللي بوزيتيف نردو للطرف الاخر. غادي يبقى عندي سوسيتي كيفالون كوا اكس est égal à 0 plus 2 كتولي moins 2. هنا طبقنا propriété numéro 1 اللي هي donc ceci est équivalent quoi, donc x est égal à moins 2. 0 moins 2 0 moins 2 c'est moins 2. يعني لقيت la valeur ديال x اللي هي moins 2. donc cette équation admet comme solution x est égal à moins 2. Très bien. C'est une équation très simple. واخا استاذ عطينا شي ايكواسيون اللي غادي تكون في المستوى شويه. عطينا شي ايكواسيون مزيان. عقلها هاد لي زوبيراسيون. دونك انا باش نشرح لكم هاد لي زوبيراسيون علاش الاستاذ تنرجع في بلوس لهنا مو هنا. عندي هاد المعادله هادي x بلس 2 ايكال 0. دونك حنايا جوستومون بغينا نتخلصوا من هاد 2. بغينا نتخلصوا من هاد 2 باش يبقى لنا لا فالور ديال x شحال تساوي. فاحنا باش نتخلصوا من هاد 2 جوستومون تنديروا واحد السوستراكسيون، يعني تنديروا المقابل ديال هاد 2 في هاد الطرف هذا في هاد الجانب، واي اوبيراسيون درتها في هاد الجانب يعني عندي الرمز ديال يساوي هو هذا هاد الطرف وهاد الطرف، اي اوبيراسيون اي عمليه درتها في هاد الجانب خصني ندير نفسها في الجانب الاخر. عندي بحال الكفه ديال الميزان تساوي هنا، عندي بحال الكفه ديال الميزان، اي اوبيراسيون تنديرها في هاد الجانب ديال العمليه ولا ديال ليغاليتي خصني نديرها حتى في هاد الطرف ديال ليغاليتي. دونك هنايا جوستومون غادي نقص 2 باش تختزل لي هاد بلس 2 مع موان 2، وعندي درت سوستراكسيون ديال موان 2 هنايا غادي ندير لا ميم شوز هنايا موان 2. دونك ليكواسيون غادي تولي عندي بلس 2 مع موان 2 غادي تختزل، دونك x va être égal à 0 moins 2 qui est égal à moins 2. دونك حنايا باش التلميذ ما نبقاش نقول ليه لا نقص هاد بلس 2 زيد موان 2 بلس 2 موان 2 لا
il y a des expressions un peu compliquées. Justement, on a un positif dans de la tarabane qui est négatif. Justement pour nous stopper, parce que nous stoppons le premier facteur. Donc, on a un exemple. On a un exemple d'application. Donc, on dit moins 3x par exemple. Moins 2x plus 4 est égal à 0. Alors, ceci est équivalent. On dit que il a les valeurs de x. Donc, 4 c'est le dos de l'autre. Donc, on dit moins 2x est égal à moins 4. Positif et négatif. Mais il y a un stade. Ceci est équivalent à quoi? Est équivalent à quoi? X, on dit 2 fois x, c'est les divisions, donc 2 c'est moins 4, x est égal à moins 4 sur moins 2. X est égal à moins 4 sur moins 2. Et alors, justement, il y a une multiplication, c'est les divisions. Justement. Vas-y. Donc, on dit x est égal à moins 4 sur moins 2. Alors, x est égal à moins 4 sur moins 2, c'est 2. On a pris la valeur de x. Donc, la solution de l'équation, c'est justement 2. Là, la solution, ou l'équation admet une seule solution, il y a 2. Alors, c'est un autre exemple qui va être bien sûr très simple. Les rois 4x moins 8 est égal à 0. Résoudre cette équation. Donc cette équation va être équivalente à quoi? 4x est égal à moins 8 par la plus 8. Là, justement, 8. Et donc, ceci va être équivalent à x est égal à 8 sur 4. Donc, x est égal à 2. Et donc, l'équation admet une seule solution, il y a 2. J'espère que تكون مفهومه لانه الغاز هادشي دوزناه في الثانيه اعدادي. نمشيو دابا لي زيكواسيون اللي بغات يكونوا ان بو كومبليكي. دونك الحاله الاولى دوزناها. شوفوا deuxième exemple. Donc deuxième exemple, c'est un produit nul. C'est une équation اللي كتكتب على الشكل شوف معايا de deuxième cas. أي équation تكتب على الشكل ax plus b facteur de cx plus d est égal à 0. أي équation تكتب على هذا الشكل نقدروا نحلوها بواحد الطريقة اللي هي بسيطة. شوف معايا. على باز إلا كان عندي ان نومبر بحال باغ اكزومبل واحد العدد اللي مجهول فوا y égal à 0. Donc x et y ce sont des nombres inconnus, ما عارفينهمش. Donc il a dit c'est un produit x fois y est égal à 0. Donc باش هذه المعادله هذه تكون تساوي الصفر عندي جوج حالات. يا اما هاد x تساوي الصفر ولا هاد y تساوي الصفر. لأنه إحنا عارفين أنه 0 fois un nombre non nul est égal à 0. Donc هذه المعادلة ولا هذه l'expression est égal à 0 فقط إذا كان هذا x تساوي 0 ولا y تساوي 0. La même chose هنا. عندي ax plus b facteur de cx plus d est égal à 0. هادشي تعني يا إما ax plus b est égal à 0 ou cx plus d est égal à 0. حنا نديرو un exemple pour bien comprendre. Pour bien comprendre. Un exemple. X plus 1. Donc, on dit résoudre. Là.
Exemple, résoudre l'équation suivante. Allez, c'est une abréviation. Suivante. X plus 1 facteur de 2x moins 3. 2x moins 3 est égal à 0. On dit نفس الحالة. On dit هنا في الدوزيام كا إلا تحطيتي في واحد الموقف ولا في واحد لا سيتوياسيون اللي عندك فيها بحال هاد المعادلة هادي خاصك تعرف comment tu peux résoudre justement بحال هاد l'équation. Donc باش نحل بحال هاد l'équation justement نقسمها باش نكتب هنا. Donc cette équation nous donne comme solution soit x plus 1 est égal à 0 يعني هذا العدد يساوي الصفر ou bien ou 2x moins 3 est égal à 0. Donc à la base ceci est équivalent à quoi? x plus 1 تنخدم على جوج ديال المعادلات تنخدم على هذه المعادله تلقى ليها الحل تنخدم على هذه المعادله تلقى ليها الحل. Donc plus 1 الطرف الاخر غتجيب لي moins 1 donc x est égal à moins 1 هذه j'ai fini لقيت لا فالور ديال x ou 2x est égal moins 3 الطرف الاخر غادي يكون لي plus 3 بوزيتيف. هذه مازال ما كملتش دونك x تبقى هو égal à moins 1 déjà j'ai fini ou x هنا est égal à 3 عندي multiplication تتولي division donc عندي 3 divisé par 2 c'est bon donc maintenant donc cette équation admet deux solutions Léoma x est égal à moins 1 et x est égal à 3 sur 2. C'est bon? Donc دائما اللي تيكون عندنا واحد ليكواسيون بحال هذا الشكل هذا ax plus b facteur de cx plus d est égal à 0 دائما تنسيبوزي هذا est égal à 0 و هاد ليكواسيون est égal à 0 هاد ليكسبرسيون est égal à 0 وهادي كنحل المعادله ديالي بالطريقه اللي عرفتها في البروميير كا. ولكن شنو تيطلب التلاميذ ديالنا الاعزاء هو انه تيكون حافظ ما فاهمش فملي كيمشي للامتحان تيلقى واحد ليكواسيون بحال هذا الشكل résoudre l'équation suivante. Chez l'imtihan, on a x facteur de 3x moins 6 est égal à 0. Tu voulais comme ça, mais je fais. Moi, je dis le développement. Et bon. On dit là x facteur de 3x moins 6. Donc, on a x facteur de 3x moins 6 est égal à 0. Ceci signifie que soit x est égal à 0 ou 3x moins 6 est égal à 0. Soit هذا العدد يساوي الصفر ولا هذا العدد يساوي الصفر. علاش؟ لأنه c'est un produit de deux expressions اللي هو x facteur de 3x moins 6. فهنا شنو تطرى التلاميذ ديالنا الاعزاء انه تيمشي تينشر وفي الخط يطيح
Bon, c'est très simple. Tu as une équation de deuxième degré, et tu voulais constater je n'aurai dire. Donc, à la base, on va dire que ce une factorisation, moi je ne pas l'expression. Donc, c'est très simple. Donc, on a pris la valeur de x est égal à 0. Ou, on dit donc 3x moins 6 est binaire. 3x moins 6, donc 3x est égal à moins 6, négatif. Donc, pour les positifs, 3x est égal à 6. Donc, x, pour les divisions, 3 pour les divisions, x est égal à 6 divisé par 3, il y a 2. 6 sur 3, c'est 2. Donc, cette équation admet comme solution deux solutions linéaires, 0 et 2. هذه الطريقه هذه انايا دائما تنقولها للتلاميذ ديالنا لونسومبل اس تسمى لونسومبل سوليسيون تنكتب الحل الاول هنا وتنكتب الحل الثاني هنا الا عندي الحل الثالث تندير فيرغول وتندير دونك تكتب الجمله دونك جوستومون انا ما بغيتش ناخذ منك بزاف ديال الوقت في الفهم ديال هذا مريك مي الجمله خاصك تكتبها cette équation admet deux solutions. Là, ما بغيناش كون فيديو يكونطويل وياخذنا بحال هاد الجمل تاخذنا بزاف ديال الوقت. Deux solutions, c'est x est égal à 0 et x est égal à 2. Donc, نتمنى انه هاد l'expression deuxième cas كانت مفهومه. دونك لحد الساعه دوزنا دي زيكواسيون بحال هاد الشكل ودوزنا دي زيكواسيون بحال هاد الشكل. نشوفوا دابا معادلات اللي غادي يكون عندنا فيهم قصور. بحال اش استاذ؟ troisième cas كيفاش غادي نتعاملوا معاهم؟ ax plus b sur c'est mieux اننا نعطيكم اكزومبل مباشره بحال هاد الشكل هذا. par exemple نشوف الا كان عندي شي اكزومبل هنا نعطيكم مباشره الكتابه الحرفيه ديالها 2x مثلا 2x plus 1 sur 3 sur 5 pardon sur 5 est égal à x moins 1 sur 3. Donc, c'est une équation. Il a jeté l'équation. Donc, comment je vais réagir avec une telle équation? Donc, résoudre, on va résoudre l'équation suivante. طريقه بحال هاد لي زيكواسيون تنحلوهم بجوج ديال الطرق. دونك بحال هاد لي زيكواسيون تنحلوهم بجوج ديال الطرق. شوف معايا مزيان. اولا غادي نوحد المقام ما بين 5 و 3 من بعد نختزل ومن بعد غادي نضيف واحد المعادله اللي هي تري سامبل نجمع المجاهيل ولا لي زونكونيو في واحد الطرف ونجمع الاعداد الحقيقيه في واحد الطرف ونحل ليكواسيون بواحد الطريقه اللي هي سهله. كيفاش يا استاذ؟ بدا باش نفهموا مزيان. غادي نحلوا هاد ليكواسيون بالضبط. نحلوا هاد ليكواسيون بالضبط. دونك ليكواسيون c'est 2x plus 1. On a 2x plus 1 sur 5 est égal à x moins 1 sur 3. Donc, pour résoudre cette équation, on met un balisienne. Ceci est équivalent à quoi? Cela signifie que nous allons faire le maqam entre 5 et 3. Justement, entre 5 et 3. Donc, on va multiplier ici, je mets un balisienne, 2x plus 1 sur 5. Je vais faire le maqam égal à x moins 1 sur 3 pour avoir le même dénominateur
On va multiplier justement ici fois 3 dans le numérateur et dénominateur باش نوحد المقام نضرب نفس العدد في البسط والمقام دونك 3 وهنايا عندي 5 فوا 3 دونك هنا خصني نضرب فوا 5 3 فوا 5 باش يكون عندي الدينوميناتور هو 15 دونك خصني نضرب هنايا فاش فوا 5 دونك شنو غادي ندير développement et simplification et tu vas voir ce qu'on aura à la fin. Donc ceci signifie que donc on va voir donc le dénominateur في المقام غادي يكون عندنا 15 وهنا غادي يكون عندنا 3 fois 5 c'est 15 donc ننشط ندير développement 3 fois 2x ça fait 6x 3 fois 1 ça fait 3 وهنا أستاذ 5 fois x ça fait 5x 5 fois moins 1 ça fait moins 5 واخا أستاذ شنو غادي نديرو دونك هنايا جوستومون ملي تيكون عندي ميم دينوميناتور اختزل به علاش لأنه مهما أنه هذه سي اون ايغاليتي هذه متساوية دونك نقدر نضرب هنا فوا 15 وغادي تسامبلي فيها 15 مع 15 وهنا وغادي يبقى ليا فقط النيميراتور دونك حنا على باز غادي نحلوا بحال هاد المعادلات في جوج ديال المراحل المرحله الاولى غادي تحاول توحد المقام المرحله الثانيه تختزل وغادي تكمل المعادلات ديك بواحد الشكل اللي هو مبسط دونك الا اختزلت هنايا شوف شنو غادي يكون عندي Donc, ceci va être équivalent à quoi? Donc, le dénominateur, il reste 6x plus 3 est égal à 5x moins 5. Donc, les inconnus dans le même côté. Donc, 6x, ceci signifie que 6x, 5x il est positif, donc le négatif c'est moins x, est égal à moins 5. 3 c'est positif, ça devient moins 3. 6x moins 1x c'est 1x, là-haut. Moins 5 moins 3 ça fait moins 8. Très bien, ça fait moins 8. Donc, cette équation admet comme solution S, l'ensemble de solutions, c'est moins 8. هذه الطريقة هذه normalement تنخدمو بها الناس ديال الجدول المشترك كيدير S دو بوان l'ensemble de solutions كيدير ليها maintenant مطالب فقط أنك دير cette équation ولا la solution de cette équation c'est moins 8. نتمنى أن هذا تبقى لكم مفهومة وغادي نعطيكم مثال آخر بحال هذا troisième cas. مزيان لأنه تنحاول نعطيك دي زيكزومبل اللي يقدر يديروا لك واحد الإشكال في الامتحان. دونك نشوف واش عندي ان اكزومبل. دونك 2x هو résoudre dans R إلا شفتي هنا تندير معاك دي زابليكاسيون résoudre l'équation suivante il y a 2x plus 1 2x plus 1 sur 5 moins 2 est égal à x moins 1 sur 3. Donc on veut justement résoudre cette équation. Je vais vous dire chose bien. On a le point 2x plus 1 sur 5 moins 2 est égal à x moins 1 sur 3. قلنا انه غادي نحاولوا نحدوا المقام ولكن ما بغيتكش تطيح في واحد المشكل اللي غيطيحوا فيه بزاف ديال التلاميذ
تيقول لك قال لنا استاذ نوحدوا المقام ما بين مزيان دونك مع دابا درنا نفس المثال 5 3 غادي تقول لي 15 وغادي توحد المقام هنا وغادي توحد المقام هنا وهاد دو مسكين غادي تخليها كيف ما هي فوس اون ريبونس 0 بوان. مشات ديك النقطه فهمتي لانه هنا هادو كاملهم خصك يكون عندهم لو ميم دينوميناتور جو مون فو كاع انه يكونوا حتى بعض الحدود ولا 5 ديال هادو كاملهم دونك الدينوميناتور ديال 2 سي 1 دونك هاد 1 خصك تردو حتى هو 15 دونك خص يكون عنده الميم دينوميناتور. الاشكال اللي توقعوا فيه التلاميذ ديالنا هو انه تيقول لك هنا وهنا 2 ماشي مشكل طيح المشكل تلقى لا فالور فوس على دونك سانيفي كو donc, pour avoir le même dénominateur, on va multiplier ici fois 3, donc 1 fois 3, fois, je vais 15, c'est fois 15, fois 15, pardon, donc 3, donc 3 fois 5, je vais dénominateur fois 15, on a fois 5. Donc, c'est ce qu'on va dire, donc 3 fois 5 c'est 15 moins 2 fois 15 ضربنا هنا في 15 لانه الدينوميناتور المقام هو واحد دونك باش نضربو 15 خصنا نضرب fois 15 donc 1 fois 15 ça fait 15 2 fois 15 ça fait 30 est égal نرجع لهادي 3 fois 2x ça fait 6x 3 fois 1 ça fait 3 وهنا 5 fois x ça fait 5x 5 fois moins 1 ça fait moins 5. هذه المسألة ديال الديفلوبمون والنشر. الديفلوبمون راه قريناه في الأول وقريناه في الثانية إعدادي donc ça va pas poser un bon problème pour vous. À ce stade, on a le même dénominateur. Oui. Donc ce qu'on va voir c'est 6x plus 3 moins 30 est égal 5x moins 5. Donc, on dit l'inconnu 6x, 5x. Donc, le حدود عندي فيها des inconnus. Dans ça, donc, ceci est équivalent à quoi? Ça signifie que, justement, 6x et 5x, ça fait moins x, qui est égal. Donc, moins 5. 3 moins 30, pardon, moins 30 ça devient plus 30, plus 3 ça devient moins 3. Donc justement 6x moins 5x ça fait 1x, x. Moins 5, moins 3 c'est moins 8, plus 30 c'est 22. C'est là, pas 22 justement. Donc la solution de cette équation est x est égal à 22. Maintenant, l'exemple 4. C'est bon? Vas-y. Donc, on est dans le quatrième cas. Donc, imaginons le premier cas, le deuxième cas, le troisième cas, le quatrième cas, donc le quatrième cas, il a l'équation de la forme suivante. X carré est égal à A. Avec A un nombre réel. X c'est l'inconnu. A c'est un nombre réel. Vas-y. أو استاذ خدام تحصل ولا كانت عندي واحد ليكواسيون بحال هادي دونك نعطيكم ان اكزومبل جوستومون ونعطيكم بروبريتي تو دابور عاد نشوفوا كومون سا مارش دونك x carré est égal à a ملي تيكون عندي ليكواسيون دو اون ايكواسيون دو تيل فورم عندي 3 كا باش نحلها دونك الا كان عندي a si a هادي سي اون بروبريتي est supérieur à 0 عندي جوج ديال الحلول. الحل الاول هو x
est égal à racine de A et x est égal à moins racine A. مازال ما فهمناش يا استاذ غادي نشوفوا في ليكزومبل كتب معاك مزيان. دوزيام كا وإلا كان استاذ هذا A est égal à 0 si A est égal à 0 شنو غادي يكون عندنا استاذ الحل هو اش هو une seule solution اللي هو x est égal à 0 justement واخا استاذ بوزيتيف مزيان est égal à 0 واخا وإلا كان عندنا استاذ هاد A inférieur à 0 si A est inférieur à 0 شنو هو الحل استاذ شنو غادي ندير l'ensemble est vide ولا تنقولوا justement l'équation n'admet pas de solution ما عندهاش حل n'admet pas de solution justement n'admet pas de solution ما عندهاش عندك A est inférieur à 0 la solution l'équation n'admet pas de solution عطينا مثال مثال باش تفهموا ها résoudre une équation par exemple l'équation suivante x carré plus 12 est égal à 3 c'est bon قلت لنا أستاذ x carré est égal à a شنو هادشي واخا simplifie les calculs donc 12 نحولوها للطرف الآخر ceci équivalent quoi signifie que x carré est égal à 3 12 plus 12 ça fait moins 12 on va peut-être à l'autre côté donc ceci nous donne x carré est égal à 3 moins 12 c'est moins 9 on dit x carré هذه هي x carré est égal à a خصك ترجع معاك تشوف معاها a فين هو a ها هو استاذ ها هو c'est moins 9 واش inférieur à 0 est égal à 0 ولا supérieur à 0 شوفوا الحالات اللي عندي إلا كان عندي a est inférieur à 0 donc l'équation n'admet pas de solution عندي هنا اش عندي moins 9 puisque moins 9 est inférieur à 0 donc l'équation n'admet pas de solution je vous propriété donc S c'est l'ensemble vide où là l'équation justement n'admet pas de solution فاهمين الشباب عطينا un autre exemple استاذ il y a une équation résoudre l'équation suivante il y a x carré plus 8 ou plus 8 est égal à 12 regarde c'est bon donc ceci signifie que x carré est égal à 12 plus 8 ça devient moins 8 12 moins 8 donc ceci signifie que x carré est égal à 12 moins 8 ça fait 4 واخا استاذ ها هو a عطيتي عليه ها هو a x carré est égal à a supérieur à 0 inférieur à 0 ولا est égal à 0 non supérieur à 0 donc نرجع للبروبريتي si a est supérieur à 0 donc غادي يكون عندنا جوج ديال الحلول x est égal à racine a x est égal à moins racine a شوف معايا donc la même chose عندي puisque 4 est supérieur à 0 donc on aura comme solution x est égal à racine de a égale 4 et x est égal à moins racine de 4. Donc là, ceci nous donne x est égal à racine 4 égale 2 et x est égal à h moins racine 2 égale moins
racine 4 عفوا اللي هو moins 2. Donc l'équation admet deux solutions qui ont x est égal à 2 et x est égal à moins 2. Très bien. مزيان مزيان. دونك حنايا تنحاولوا ما امكن نشوفوا لي سيتوياسيون اللي عندي نشوف لي كا اللي عندي وتنكومباري نقول بلاتي نشوف واش نقدر ندير. دونك سو سون دي زوبيراسيون اللي تعاونونا اننا نحلوا هاد ليكواسيون هادي. و لي زوتر كا غادي نشوفوهم في دي زابليكاسيون ديريكت ان شاء الله في سيري ديكزيرسيس. بعد الخطرات خصني ننشط، بعد الخطرات خصني ندير لا فاكتوريزاسيون باش نلقى الحل، بعد الخطرات خصني ندير لا فاكتوريزاسيون باش نلقى الحل، بعد الخطرات خصني ندير ديفلوبمون، خصني نديفلوبي يعني واحد ليكسبرسيون ماتيماتيك باش نلقى الحل ديال هاد ليكواسيون. دونك نتمنى ان هاد الفقره هادي الاولى كانت مفهومه. ربما الفيديو غادي يجي طويل شويه مي بون دونك حاولنا اننا نتريديو فيه جميع لي سيتوياسيون. دونك نمشيو للجزء الثاني اللي غادي نشوفوا فيه لي زينيكواسيون ان شاء الله في الجزء الثاني.